خبر شامل ڪنداسين نوابشاهه مان بيورو چيف طالب حسين رند جي رپورٽ مطابق ضلعي سانگهڙ جي تعلقو سنجهورو ۾ گذريل ڏينهن بيدردي سان قتل ٿيل ديا ڀيل جي قاتلن جي گرفتاري ۽ نوجوان لو ڪمار جي آزادي لاء سول سوسائٽي پاران عامر ابو لاکو، معز جمالي، فراز عباسي، نادر ڀنگوار ۽ ٻين نوابشاهه پريس ڪلب اڳيان احتجاجي مظاهرو ڪندي چيو ته گذريل ڏينهن ضلعي سانگهڙ جي تعلقي سنجهورو ۾ بيدردي سان قتل ٿيل بيواهه ديا ڀيل جي قاتلن جي سخت لفظن ۾ مذمت ڪيون ٿا. هنن چيو ته ديا ڀيل جو قتل انسانيت جو قتل آهي جنهن سڄي انسان ذات جو ڪنڌ شرم کان جهڪائي ڇڏيو آهي. هن چيو ته مذهبي جنونين پاران ٿر جي نوجوان لو ڪمار کي مذهب جي آڙ ۾ گرفتار ڪرائڻ جي سخت لفظن ۾ مذمت ڪيون ٿا. هنن مطالبو ڪيو ته ديا ڀيل جي قاتلن کي گرفتار ڪري سخت کان سخت سزا ڏني وڃي ۽ نوجوان لو ڪمار کي جلد کان جلد آزاد ڪيو وڃي.